وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على سيد الناس والجان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وڏي آواز سان، محبت سان سهڻي نبي، امام الانبياء، ٻنهي جهانن جي سردار جي مٿان صلوات شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. मैंने माना कि जन्नत बहुत है हसीन, छोड़ कर हम मदीना न जाएं कहीं। चओ सुभान अल्लाह। مان اهو اڪثر شعر پنهنجي واعظن ۽ تقريرن ۾ چوندو رهيس. پوء هن سال جڏهن پهرين مرتبه زندگي ۾ الله سين مون کي مديني شريف جي زيارت ڪرائين ته روضي رسول ڏي ڏسي ڪري اهي شعر مون چيا. مان چيو واقعي شاعر پنهنجي جاء تي صحيح آ ته جنت ۾ ايڏو مزو ۽ سڪون نه هوندو جيڪو روضه رسول جي سائي گنبذ جي ديدار ۾ آهي. چوي ٿو. چي مين مانا ڪه جنت بهت هي حسين، ڇوڙ ڪر هم مدينه نه جائين ڪهين. جنت ۾ سڀ هي مدينه نهين، اور جنت مديني ۾ موجود هي. جس ني هم ڪو ڪلام الاهي ديا. دنيا جنت جي لاء سڪي. اهي لفظ مان مديني کان واپس ٿيم ته گاڏيء ۾ چيم سڀ حاجي روئي پيا. بهرحال ٽائيم مختصر آهي تمام بس اڌ دوستن ٽائيم ڏنو. هتي اسان جو جيڪو آهي ته حاضري لڳائڻ مقصود آهي. اسان جو سائين محترم حاجي مير محمد خان چانگ صاحب ماشاءالله هو بلوچي ۾ چوندا آهن ڇما ديدا ڊرائي بيدا. هتي جلسي ۾ ڇما ديدا ڊرائي بي وارو قاري اسان الحمدلله ان جي ڪري ايندا آهيون. هي مڙئي الحمدلله ٽائيم ملي ٿو وڃي ته پوء گفتگو ٿي ٿو پئي. چئي ٿو عاشق جنت کي چئلينج ڪندي چئي ٿو اي جنت مين ني مانا ڪه تجھ ۾ حضور قصور رهتي هين اي جنت مين ني مانا تجھ ۾ حور و قصور رهتي هين آؤ ميري دل ڪا طواف ڪر جنت ميري دل ۾ حضور رهتي هين چئو سبحان الله. الحمدلله منهنجا دوستو عزيزو اڄ 6 سيپٽمبر 2025 مدرسه قاسم العلوم ڳوٺ صوبو خان چانگ جي اندر سالانه جلسو منعقد آهي بزرگن ۽ وڏڙن نيڪ صالحن جي ايصال ثواب جي لا الله منهنجي وائڙ ثواب جلسي جو پروگرام جو سائين حاجي حمزه خان رحمت الله عليه کي بخشي حاجي غوث بخش خان رحمت الله عليه جي قبر تي ڪروڙ رب رحمتون نازل فرمائي عشق نبي محبت رسول مان جيڪا آيت تلاوت ڪئي آ ڍول قرآن چو سبحان الله دوئي دسا برد کني زورا يا گوشي سبحان الله يا مولي واعظ خدو شدا سنڌي زبانا يکي تقرير خدو شدا اردو زبانا سائين مزاري صاحب سرائيڪي وچا مد بلوچي اک ۾ لهري ديا بلان اشارائي زورا يا گوشي سبحان الله ڇي گوشي قرآن فرمائي بسم الله الرحمن الرحيم سيمي سيپارو ۾ سورت نام سورت آل عمران قرآن اشنت ثواب اي سائين گلد به ثواب کھنے یار دیدارا چھے گوشے قرآن فرمائے قل ان کنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. خوشي سبحان الله کليو پيو آ قرآن. چئو چئو الله سين چيو. جيڪڏهن توهان رب سان محبت ڪرڻ چاهيو ٿا پوء منهنجي نبي سان محبت ڪيو. هاڻي نبي سان محبت ڪيون ڪيئن ڪيون ٿورو توجه ڪر. نبي صلي الله عليه وسلم جو صحابي آ حضرت ثوبان رضي الله تعالٰي عنه نبي سائين وٽ آيو حديث پاڪ ۾ آيو. فقد غير لونه والحزن في وجهه چهرو ان جو مٽيل سٽيل آهي، ڏک جا آثار چهري ۾ نظر آيا. نبي سائين فرمايو ثوبان خير ته آهي، تڪليف آ چي نه سائين، بيمار آ نه سائين، بخار آهي نه منهنجا دلبر نبي نه، تنهنجو چهرو ڇو مٽيل آهي، رنگ تنهنجو بدليل آهي. حضرت ثوبان روئي ڪري چوندو پيو آ، يا رسول الله توهان کان مان ٿورڙو پري ٿي ويندو آ، سائين مشڪلات سان منهنجي گهڙي گذرندي آ، منٽ منٽ سيڪنڊ سيڪنڊ وڏي ڏک سان گذرندو آ، ڇو ته توکان پري رهي نه سگهندو آهيان. يا رسول الله جڏهن توهان کي ڏسندو آهيان دل باغ بهار ٿي ويندي آهي. هاڻي اهو مون کي غم ماري ٿو، اهو مون کي ڏک ماري ٿو. جنت ۾ توهان مٿين منزلن ۾ هوندا، مان ته صحابي آهيان هيٺين جڳهه ۾ هوندس، پوء توهان جو ديدار ٿيندو الائي نه ٿيندو. هاڻي ان ڏک ۾ جهران ٿو، انهي غم ۾ مران ٿو. صحابيء جو سوال هيو، عشق جو انداز هيو. نبي صلي الله عليه وسلم خاموش ٿي ويا. الله قرآن نازل ڪيو آ، کول قرآن چئو سبحان الله. دستاں برز کنے زورا یا گوشے سبحان اللہ شے گوشگیں قرآن فرمائے بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن اشنت ثوابیں کشے سائیں گند بھی ثوابیں۔ پنجویں سیپارو سورۃ النساء دنیا وارو آیت نمبر 69 فرماتی ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ چئو سبحان الله۔ صحابي جو چهرو مٽيل سٽيل نظر آيو، ڏک جا آثار نظر آيا، رنگ بدل نظر آيو. چي سائين هي توهان جي عشق جي ڪري ائين ٿيو آ. جنت ۾ الئي توکي ڏسنداسين الئي نه ڏسنداسين. الله سين قرآن نازل ڪيو منهنجا محبوب هي پيڪيج توهان جي لاء به آهي. قيامت تي ايندڙ مسلمان سوال صحابي جو هو پر واهه جو سوال ڪيائين. جيڪو الله جي تابعداري ڪري رسول جي ڪري منهنجا دلبر او منهنجا سهڻا قيامت جي ڏينهن مان الله ان کي نبين صديق شهيدن صالحين سان گڏ رهائيندس. چئو سبحان الله. صحابي کان مٿي ڪو تابعداري ڪرڻ وارو ڪير هوندو؟ عشق رسول محبت رسول ربيع الاول جو مهينو آ، عاشق سڏايو ٿا پاڻ کي، احد جو ميدان آ، 70 صحابه شهيد ٿيا. هڪڙي پوڙهي صحابياڻي پتو پيس تنهنجو مڙس شهيد ٿيو، رڙ ڪري چي مان فال رسول الله ۾ سائين اچي حالي. وري اڳتي وڌي آهي، وري ٻي خبر ڏنس ته تنهنجو ڀاء قتل ٿيو آ، روئي ڪري چئي ٿي مان فال رسول الله منهنجي سائين جو ڇا حال آ. وري اڳتي ٿي وڌي، حديث پاڪ ۾ آيو وري ان کي پتو پيو آ تنهنجو بابو شهيد ٿيو قتل ٿيو، چي مافعل رسول الله منهنجي سائين جو ڇا حال آهي، ابي جو خبر ٻڌائين سائين جو فڪر ٿس، مڙس جو خبر ٻڌائين سائين جو فڪر ٿس، ڀاء جو ٻڌائين سائين جو فڪر ٿس، ماڻهن ٻڌايو قالو هو بخير مما تحبين، جنهن نبي جي لاء ٿي پڇين خيريت سان آهي، بلڪل ٺيڪ آ، چي نه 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 مون کي ڏيکاريوس، حتي انظر اليه، مان محمد عربي کي اکڙين سان ڏسان. هلندي هلندي ڌڪا ٿاٻڙا کائيندي درياء وارو احد جي ميدان ۾ پهتي آهي. فلما نظر اليه فلما راته، منهنجي سائينء جي مٿان اکڙيون ٽڪ ٻڌي ڪري جڏهن ڏٺئي، پوء روئندي اها صحابياڻي هيئن ٿي چوي، او دنيا وارو، چي يا رسول الله، توهان کي ڏٺو آهي، توهان کان بعد ڪل مصيبت بعده جلل، توهان کان پوء هر مصيبت منهنجي لاء ننڍي ٿي وئي. چئو سبحان الله. ڀاء جو قتل، پيء جو قتل، مڙس جو قتل، توهان کي ڏٺم ته اهي سور ئي مون کان لهي ويا. وسري ويا. عشق ان کي چئبو آ. احد جو ميدان آ، نبي جو صحابي حضرت طلحه رضي الله تعالٰي عنه، حضرت طلحه رضي الله تعالٰي نبي صلي الله عليه وسلم جي سامهون بيهي ڪري ڪافرن سان وڙهي ٿو احد جي ميدان ۾، اهو پهاڙ به ڏسي آيو آهيان، اتي تقرير به ڪري آيو آهيان. جڏهن مڪي کان مديني ڏانهن سفر ڪيم، ڪوچ گاڏي ۾ حاجي ويٺا، سڄي پاسي ڏٺم پهاڙ ئي پهاڙ، روئندي چيم منهنجا سائين هن پاسي ڏانهن سفر ڪئي صديق اڪبر سان، وري کٻي پاسي ڏي نظر ڪيم پهاڙ ئي پهاڙ، چيم منهنجا محبوب لئه هن پاسي ڏانهن سفر ڪئي، ائين نبي جي تعريف ۾ مديني جي عشق ۾ گنگنايان پيو. حاجي سڳورو اٿي حاجي مولوي صاحب تقرير ڪر، هلندڙ گاڏي ۾ مديني جو سفر هو، زندگي جو پيرون سفر هو، ڏيڍ ڪلاڪ مان تقرير ڪيم، ماجن جو رڻيو نڪري ويو، مان چوندي چوندي روئندي هيئن چيو، مديني ڪي در و ديوار. اور بازار اچھي هين گلون ڪا هي تو ڪيا ڪهنا وهان ڪي خار اچھي هين قدم رکي هين جهان پر ميري محبوب مدني ني يهان ڪي محلون سي وو دونون غار اچھي هين ميري آقا ڪي روضي پر کڙي هين جتن چوڪيدار تمهاري بادشاهون سي وو چوڪيدار اچھي هين تمهاري بادشاهون سي وو چوڪيدار اچھي هين ميري آقا ڪي سب ساٿي تو اچھي هين مگر ليڪن سلائي هين جو روضي مين وو دونون يار اچھي هين سلائي هين جو پهلو مين وو دونون يار اچھي هين وهان هر چيز اچھي هي زماني ڀر ڪي چيزون سي وو وهان ڪي اچھي اچھون سي يهان ڪي اچھي اچھون سي وهان ڪي بيمار اچھي هين چئو سبحان الله. حضرت طلحه رضي الله تعالٰي عنه احد جي ميدان ۾ ڪافرن کي چٽي ٿو، نبي صلي الله عليه وسلم جي اڳيون بيٺو آهي، ڍال بڻجي ڪري سيني ۾ تير تلوار لڳين ٿا، پيوستا ٿي ويو. رسول اٿي بيهي ڏسن ٿا ته حضرت طلحه جا ڪٿي ٿا تير لڳن. حضرت طلحه رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، منهنجا محبوب! حضرت ابو طلحه رضي الله فرمائي، منهنجا محبوب! مٿي نه نهاريو متان دشمن جو تير توهان کي لڳي نه وڃي، نهري دون نهرڪ منهنجو سينو توهان جي اڳيون ڍال بڻيو بيٺو آهي. عاشق اهي هيا. منهنجا دوستو عزيزو! انهن کي رسول جو عشق هيو، انهن کي نبي سان پيار هيو، اصل ته عاشق اهي هيا. دنيا وارؤ! خدا جو قسم آهي صلح حديبيه جو ميدان آ. نبي سائين پنهنجي صحابه سان آيا. مڪي جي ڪافرن مشرڪن پنهنجو هڪڙو ماڻهو موڪليو ڳالهه ٻولهه ڪرڻ جي لاء اهو آيو رسول صلي الله عليه وسلم ڏي ڏسي تڪي ڪري خيمي ۾ ويهي ڳالهائي پيو چي يا محمد صلي الله عليه وسلم هي جيڪي ماڻهو وٺي آيو آهيان نوجوان نوجوان شباب شباب هي جڏهن گهمسان جي لڙائي ٿي وئي نه اهي سڀ ڀڄندي ڪوئي نه بيهندو هتي. ائين چئي، ڇا؟ حضرت صديق اڪبر ويٺو هيو. لفظ ڪهڙو چيائين؟ عالم تشريح ڪرن. لفظ ڪهڙو چيائين؟ صديق اڪبر ڪاوڙ ۾ ان کي چيائين، چي امسس ببذرة اللات، امسس ببذرة اللات، انحن نفر عنه وندعوه. صديق اڪبر ان کي اهي لفظ چيا. دنيا وارو امسس ببذرة اللات اهڙو جو لفظ چئي ته عالم تشريح ڪري. لائوڊ ۾ ان جو معنيٰ نٿو ڪري سگهان. ڪنهن مولوي کان ڪنڊ ۾ پڇو يا مان پنهنجي سائين مهربان سردار مير قاسم چانگ صاحب کي ڪمري ۾ معنيٰ ٻڌائيندس ته ان جي معنيٰ ڇا آهي. صديق اڪبر ڇا چيو مشرڪن کي؟ معنيٰ ڪر ته خبر توکي پئي نه. نبي جي عشق جي لاء ميلاد ملهائڻ آسان آهي، علم ٽڪي جو لڀي ڪونه، ڏاڙهي اڇي ٿي وئي. منهنجا دوستو عزيزو! اڄ واعدو ڪر ته انشاء الله نبي سائين سان عشق اهڙو رکنداسين جو دنيا ياد ڪري ڇڏي. صحابه اهڙو عشق ڪري ڏيکاريو. ڇا ٿو چئي؟ عاشق رسول، نبي سائين جو عاشق. خدا جو قسم آهي، چئي عشق احمد ازل هي سي سيني ۾ هي مين يهان هون ميرا دل مديني ۾ هي چئو سبحان الله عشق احمد ازل هي سي سيني ۾ هي مين يهان هون ميرا دل مديني ۾ هي ڦول تو ڦول ڪانٽون ۾ ڀي حسن هي لطف جنت سي بڙه ڪر مديني ۾ هي او لطف جنت سي بڙه ڪر مديني ۾ هي فڪر جنت ۾ ڀي ايسي خوشبو نهين. जैसी खुशबू नबी के पसीने में है। वाह मुक़द्दर अबू बकर फारूक का, जिनका घर रहमतों के खजीने में है। बेसहारा ज़माना न समझे मुझे, मेरे आका का मस्कन मदीने में है। चओ सुभान अल्लाह। मदीने जूं गलियूं ॾिसी आ, नज़र कर मुंहिंजे महबूब जे शहर जो उहद जो पहाड़ नज़र थो अचे। जॾहिं मां पहुतुसि, उहो मैदान नज़र आयो जिते नबी सी साहबा खे बीहारियो तीर अंदाज़नि खे पियो। जंग फतह थिए, शिकस्त थी, छॾिजो न हिन जॻह खे। 70 72 शहीद आहे उनजा क़बर, हज़रत अमीर हमज़ा रज़ी अल्लाह तआला जो क़बर। पोइ जंग फतह थियण ते आयो, कुझु साहबा इज्तिहादी मशवरे तहत लही विया हेठि, त जंग फतह थी वियो, बसि कुझु रहिया, नबी रसूल मना कयो। पोइ ख़ालिद बिन वलीद काफ़र हुयो उन वक़्तु, पोइ मुस्लमान थियो, वॾो लड़ाकार हुयो, जंगू हुयो, सियासी माण्हू हुयो, विढ़ण खे ॼाणींदो। पोयों काफ़रनि पंहिंजनि साथियुनि खे आणे पोयां घेराव कराए, उन घाटी वादी मां चंद साहबा खे शहीद करे, पोइ अची करे पोयां हमलो कयईं, जंहिंमां 70 72 साहबी शहीद थिया। रसूल साईं जो सर मुबारक ज़ख़्मी, ॾदड़ा मुबारक ज़ख़्मी थिया। पोइ बाद में हज़रत ख़ालिद बिन वलीद मुस्लमान थियो आ, विड़े थो, ईअं जंगनि में विड़े थो, जंहिं जंग में हज़रत ख़ालिद बिन वलीद नबी जो साहबी पहुचे थो, तख़्ते खे बि पलटे थो छॾे। नबी साईं लक़ब में चयो, ख़ालिद सैफ़ मिन सुयूफ़िल्लाह, ही ख़ालिद अल्लाह जे तरारनि मां हिकिड़ी तरार आहे। ॿिनि हथनि सां तरारूं खणी विढ़ंदो हुयो, काफ़रनि जे तरारनि खे टोड़ींदो हुयो, अल्लाह अकबर जा नारा हणंदो हुयो, मुहम्मद अरबी जे इश्क ख़ातिर विढ़ंदो हुयो। नबी साईं जो ज़मानो वियो, ख़ालिद बिन वलीद जंहिं जंग में कमांड रहंदो हुयो, जंग फतह करे ईंदो हुयो। सिद्दीक़ अकबर जो ज़मानो आयो, जंगूं विढ़ियो पर जंग फतह करे ईंदो हुयो। हज़रत उमर साईं जो ज़मानो आयो, जंगनि में वेंदो हुयो, कमांडर बणिजी करे जंग फतह करे ईंदो हुयो। मदीने में मशहूर थी वियो, जंहिं जंग में ख़ालिद बिन वलीद हुजे, उहो जंग फतह, ख़ालिद बिन वलीद फतह थो करे। वाह साहबा, मां तव्हांजे तौहीद तां क़ुर्बान। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु, इहा ॻाल्हि उनखे वणी न, चई माण्हू छा था चवनि, हज़रत ख़ालिद बिन वलीद जंग खे फतह थो करे, अल्लाह जो नालो छो नथा वठनि, वॾो रब आहे। खोल क़ुरान, चओ सुभान अल्लाह। छे गुशे क़ुरान फरमाए थी, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, 29 सिपारो दुनिया सूरत नाम सूरतुल मुल्क। अल्लाह कुरान माइला न खनगे फरमाए थी, तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्li शैइन क़दीर। चओ सुभान अल्लाह। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु अमीरुल मोमिनीन आहे, जे अल्लाह जी ॻाल्हि छो नथा करनि, माण्हू शिरक ॾे पिया था वञनि। वाह हज़रत उमर तुंहिंजो ईमान, वाह साहबा तव्हांजो तौहीद। फरमाए, हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला who आलिमुल ग़ैब वश्शहादति हुवर रहमानुर रहीम। तौहीद जा नारा हणंदा हुया मैदान जिहाद में, घर में, बिस्तरे में, मक्के मदीने में। फरमाए, कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तुतिल मुल्क मन तशा व तनज़िउल मुल्क मिम्मन तशा व तुइज़्ज़ु मन तशा व तुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्li शैइन क़दीर। माज़ूल कयोस, कुर्सी खां लाहियोस, हटायोस। علماء کان پڇي ڏسو. قاصد ڀڳو. حضرت ابو عبيده بن جراح رضي الله تعالٰي عنه ان جنگ ۾ شريڪ آ. 10,000 مشرڪن جي لشڪر آ. اتي قاصد پهتو. چيائين ته حضرت عمر رضي الله تعالٰي عنه جو حڪم آ ته خالد بن وليد جهڙي صحابيء کي، حديث پاڪ ۾ آيو، پيرن کان وٺي سر تائين تير تلوارن جا ڌڪ لڳل هيس جو شرمگاهه به محفوظ نه هيس، اتي به ڌڪ لڳل ها. ننهن جيترو جسم جو ٽڪڙو خالي نه هو جاتي دشمنن جا تير تلوارن جا ڌڪ لڳل نه هجن، اهڙو جرنيل ۽ صحابي، سپاهي رسول. فرمايو ته حضرت عمر رضي الله تعالٰي عنه امير المومنين حڪم فرمايو ته معزول ڪيوس، گورنر انهي جاء تي حضرت ابو عبيده بن جراح کي بڻايو ته حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه مسڪرائيندو کلندو اچي ڪري پنهنجا سارا سامان لاهي ڪري حضرت ابو عبيده بن جراح جي اڳيان رکي ته سائين ڪمانڊر تهان آيو. حضرت ابو عبيده بن جراح جي اکين ۾ پاڻي آيو، خالد بن وليد سيف من سيوف الله جنهن کي نبي چيو ته الله جي ترار آهي، اڄ پنهنجا هٿيار ڦٽا ڪيو ويٺو آ. حضرت ابو عبيده بن جراح چيو، حضرت خالد بن وليد چيو، رو نه، گهٻراء نه. ابو عبيده بن جراح ڀلا هڪڙي ڳالهه ٻڌاء، چي ڇا؟ چي قاصد توکي ڇا چيو ته خالد بن وليد کان گورنري کان کسيس لاهيس، ائين ته حضرت عمر سائين ڪو نه چيو نه ته وڙهڻ تي پابندي اٿس، چي نه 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 وڙهڻ تي پابندي ناهي، چي منهنجو ڪم آ وڙهڻ، مان گورنر هجان يا سپاهي هجان مان کي ڪا پرواهه ئي ڪانهي ڪا، مان ته ويڙهو مڙس آ. خالد بن وليد سيف من سيوف الله، الله جي ترار آ. چي اڇا؟ چي ها. رات جو ٽيم ٿي ويو، حضرت ابو عبيده بن جراح هاڻي گورنر ٿي پيو، صحابه کي پتو پئجي ويو، هاڻي ڇا ٿيندو؟ هاڻي حضرت ابو عبيده بن جراح رضي الله تعالٰي عنه صحابن جا دستا تيار ڪيا، پنج پنج، ڏهه ڏهه، 15 15 دستا تيار ڪري رات جو چوڪيداري ڏيو، متان ڪافر شب خون نه ماري، متان رات جو حملو نه ڪري. چي ٺيڪ آ. پنج ڏهه صحابه حضرت خالد بن وليد کي به ڏنائين، تون به چوڪي ڏي. اسان جو ماڻهو هجي ها راضي ٿئي ها؟ اميري کسنس، سيٽ کسنس، ڏهه ڏهه ماڻهو ماريندو، نه اعلان خوشاني آهي ڪي ناهي؟ يکي تني تقريرا ملا مارو کي کڻڻ کي اڻ ليسڙي بندوق هجي بڀڙ ڦاڙيان. هي دين آ، برڪت واري مهيني ۾ ربيع الاول جي مهيني ۾ اهڙا لفظ ٺهن ٿا. تعليم انهن کي وڏن اها ڏني آ ته انهن جو ڪو ڏوهه. ڏاڍيان ڳالهه آ ته سهي. اسان ڪڏهن چيوسين ته اڻ ليسڙي بندوق آڻيو ته بڀڙ انهن جا ڦاڙيون. ابا هي موبائل ۾ ڏسو ٿا ڪي نٿا ڏسو. هلي ٿو نه. مان غلط الزام ته نٿو هڻان نه. بس ٺيڪ آ پر من سمجهن ته سڀ ٿا پر ڪنڌ ٿورا ٿورا لوڏائن ٿا زياده نه. دوستو گورنر کي ڪو مسئلو ڪونهي ڪو. چي ٺيڪ آ مان وڙهندس. چوڪيداري ڏي ٿو. رات جو چوڪيداري ڏيندي ڏيندي حضرت خالد بن وليد ساٿين کي چيو ادا ڳالهه ٻڌو. مشرڪ دشمن آهي، 10,000 جو لشڪر شراب پي ٽن ٿي ڪري ستو پيو آ، وارو آ ته حملو ڪيون، صبح جو نه ته ڏاڍو ڏکيو ڪندا. صحابين چيو، حضرت خالد بن وليد ياد آهي ڪي ناهي؟ ابا تون گورنر ڪونهين ڪو، گورنر ته چئي مان کي خبر آ گورنر هو آ، ڀلي ستو پيو آ سمهڻ ڏيس، مان کي ته وڙهڻو آ، اچو ٿا نه ٿا اچو مان ويندو پيو آ. آهي ڪي ناهي؟ آ جو ڪيائين، سڌ جو ڪيائين حضرت خالد بن وليد 10,000 ڪافر ۽ مشرڪن جي لشڪر ۾ گهريو وڃي. گهريو تي اچي ڪري الله اڪبر جو نعرو هنيائين، جنگ شروع ٿي ويو. اڪيلو وڙهي ٿو. اهي هيا عاشق رسول ادا، حلوي کائڻ وارا عاشق رسول نه ٿيندا ٿي. نه ٿو سمجهين؟ ٺاهي اپريشن ڪيان پر ٿورو رعايت ڪيانس ٿو. کمي کمي اٿي مولوي صاحب بلا نند بروي. پوئتي به بزرگ آهن ڪي ناهن؟ الله اڪبر توجه ٿورڙو ڪر. اهي عاشق رسول آهيا ساهه جي پرواهه ئي ناهي. محمد عربي تي جان قربان ٿئي ته ڀل ٿئي. بس توجه. حضرت خالد بن وليد وڙهندو رهيو وڙهندو رهيو. حضرت ابو عبيده بن جراح کي ننڊ خواب ۾ نبي سائين آيو او ابو عبيده بن جراح اٿ ته سهي منهنجو خالد بن وليد گهيري ۾ آ گهيري ۾ آ ستو پيو آ اٿ ته سهي. حضرت ابو عبيده بن جراح اٿي پيو الله اڪبر اين خالد اين خالد ڪاٿي آ؟ چي هو ته وڙهي ٿو پيو. صحابه جو لشڪر تيار ڪيائين. صحابه اٿيا رات جو اڳڙو آهي جلدي ڪيو خالد بن وليد گهيري ۾ آ حملي ۾ ڦاسي ويو آهي اڪيلو تڏي تڏا وڙهندو پيو آ سيف من سيوف الله ائين لقب هن جو نه مليو هيو دنيا. وارؤ! حديث پاڪ ۾ آيو، حضرت خالد بن وليد جي لاء لشڪر نڪري ٿو پيو، رات جو اڳڙو آهي، هڪڙو گهوڙو آهي جيڪو اڳ اڳ ۾ نڪتو وڃي ٿو، حضرت ابو عبيده بن جراح جي گهوڙي کان به اڳيان هڪل ڏئي چي، بيهه رهه، ڪير آهين؟ منهنجي فوج لشڪر کان اڳيان نڪتو ويندو پيو آن. آواز ڏنائين عورتاڻي آواز ۾، چي مان خالد بن وليد جي گهر واري آهيان، ابو عبيده بن جراح مون کي روڪ نه، هي ٽوپي خالد بن وليد خيمي ۾ وساري ويو آ، جنهن ۾ نبي سائين جا وار مبارڪ پيل هن. هي ٽوپي پائي ڪري جنهن جنگ ۾ خالد بن وليد ويندو آ، جنگ فتح ڪري ايندو آ. ٽوپي هتي وساريو، خبر ناهي ته ڇا ٿيندو. حضرت ابو عبيده بن جراح خاموش ٿي ويو. ڊڪندي به ان جي گهر واري. اهي هيا صحابڻ جيڪي مجاهده هيون، جيڪي غيرتي هيون. صحابه جانيون قربان ڪندا ها، انهن جون امڙيون ۽ ڀينرون گهر واريون به محمد عربي جي قدمن تي جانيون قربان ڪندا ها. فورن ڊڪندي وئي، ڪافرن جي لشڪر ۾ گهري وئي. گهوڙي تي سوار آهي، نظر نه ٿو پوي ته خالد بن وليد ڪاٿي آهي. رات جو انڌيرو آ، پريشان آ. هڪڙي ڪافر جو تلوار حضرت خالد بن وليد کي ڌڪڙو لڳي ويو. الله اڪبر جو آواز ڪڍي گهر واري سمجهي وئي ته مڙس جو آواز آ، هن سمت هن سائيڊ ۾ آ. ان طرف منهن ڪري فورن خالد بن وليد جي گهر واري ٿي چوي، خذ يا خالد، خذ يا خالد، وٺ اي خالد. حضرت خالد بن وليد سمجهي ويو، پنهنجي گهر واري جو آواز سمجهي. ٻڌائين، کسڪي ڪري فورن فورن پاسڙو وٺي ڪري گهر واري کان ٽوپي وٺي مٿڙي تي پائي الله اڪبر ڪري جنگ شروع ڪئي. متان صحابه جا لشڪر پهچي ويا. وڙهندي وڙهندي حضرت بلال الله اڪبر جو آذان نه ڏنو، صحابه فجر جو آذان نه ڏنو، اڳ ۾ جنگ فتح ٿي ويو. چئو سبحان الله. صبح ٿيو، حضرت ابو عبيده بن جراح مديني آيو، حضرت عمر رضي الله تعالٰي عنه، حضرت عمر سائين فرمايو، واه واه، ماڻهو ڇا چوندا ها، مرحبا، خوش نصيب آن ابو عبيده بن جراح جنگ، چيائين سائين گورنر مان کي ڪري آئين، ڪم هي لاهي آيو ٿي. خالد بن وليد چيو ڪيئن؟ چيائين بس هن جي مرضي آ، مان ستو پيو هوس، رات جو گهمي اچي شراب پيتي ستا پيا آهن، وٺو نٿا چئين، صبح اسان کي تڪليف ڏيندا، خبر ناهي الائي ڇا ٿيندو، تنهن جي ڪري سائين هن جو سڄو ڪم آ. چي واه خالد بن وليد واه، گورنري توکان کسي آ تڏهن به فتح رب توکان ڪرايو آ. اهي هيا صحابه ۽ جڏهن موت اچيس ٿو ٽائيم پورو ٿيو سائين اڌ ڪلاڪ ٽائيم ڏنو هتي حاضري لڳائڻ مقصد آ ورڙن جي لاء پنهنجي دوستن جي لاء الله سين کي خوش ڪري انشاء الله گل حسن مشوري صاحب اسان جو دوست سائين جي جلسي ۾ انشاء الله پروگرام ۾ شرڪت ٿي وري بيان حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه جڏهن فوت ٿئي ٿو بستري تي گريبان کي وٺي پاڻ کي چئي ٿو. يا خالد مت مات حيوانا او خالد اڄ حيوان جي موت ۾ مرين ٿو. ايڏو سارو صحابي آن جنگون وڙهيو آن پر بستري تي موت ٿو اچئي. ائين چئي ته هڪڙو صحابي اٿي آيو ڏٺائين ته خالد بن وليد ڏک ۾ آ. اچي پاسڙي پاسڙي ۾ بيهي چيائين، خالد بن وليد روء نه. چي، ڇو نه روئان؟ هيڏو سارو مان جنگو صحابي، ويڙهو صحابي، هيڏا جنگ وڙهيم پر موت بستري تي، شهادت جي موت نه ملي آ. چي، خالد بن وليد روء نه، تنهنجي لاء نبي ڇا چيو؟ چي، ڇا چيو؟ چي، تنهنجي لاء چي، سيف من سيوف الله، الله جي ترارن مان ترار آن. او خالد! جڏهن آهين تون رب جي ترار ته ڪافر کي ڇا مجال آ الله جي ترار کي ٽوڙي. الله پنهنجي ترار کي پاڻ ٽوڙي سگهي ٿو، ڪافر جي هٿان مارائي نه ٿو سگهي. جيڪڏهن سيف الله نه هجين ها، رب جي ترار نه هجين ها، ڪافر جي هٿان توکي شهادت جي موت ملي ها. جڏهن نبي سائين فرمايو، سيف الله الله جي ترار آهين. ته پوء رب توکي پاڻ ماريندو، ٻئي کي مجال ناهي. ڳالهه سمجهه ۾ اچيس، مسڪرائي دم پرواز ٿيس. سبحان الله. اڄ وعدو ڪر ته ان شاء الله اسان صحابه وانگر نبي صلي الله عليه وسلم سان عشق ۽ محبت ڪنداسين. عشق ۽ محبت صرف نعرن سان نه، ٽپن ڏيڻ سان نه، روڊن ۽ رستن تي بيهڻ سان نه. عشق ۽ محبت نالو آ، لا يؤمن احدڪم. حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. مال اولاد پنهنجو جان گهر ٻار دنيا ڌن دولت محمد عربي جي قدمن تي قربان ڪري چوي سائين هي سڀ شيء ڪجهه ناهي محمد مٺڙي جو نالو مٿي آهي. 11، 10 11 نمبر گيٽ مسجد نبي جي سامهون مسجد غمامه آهي جاتي نبي صلي الله عليه وسلم صحابه آيا چيسين دعا گهرو پاڻي ناهي برسات وسي مسجد غمامه اتي رسول دعا فرمايو مسجد برسات وسي هفتو ٽن ٽوڙي ڇڏيائين وري ٻئي جمعي تي وري صحابي اچيو چيسين هاڻي دعا گهرو ته برسات بند ٿئي مويشي ماڻهو مال سڀ لڙهي ويا وري رسول سائين دعا گهريو وري جڏهن سج جي مٿان سج گرهڻ ٿيو تڏهن مسجد غمامه ۾ رسول دعا وري سامهون مسجد ابوبڪر آ، اهي صحابه جا به گهر هيا، هينئر مسجد جو نالو ڏيئي ڇڏيو اٿئون. اتي مان ويم، شڪرانا جا نفل پڙهي، هيئن جو ڏٺم، هيئن ڏٺم، حاجي سڳورا پنج ڇهه منهنجي گروپ ۾ ها، مان چيو ڏسو ڏسو، هي صديق اڪبر جو گهر اٿئو، هي اهو گهر آ، جو صديق اڪبر پنهنجا هٿڙا ڀتن تي ڦيرائي ڪري چيو ڪو سوئي ڌاڳي سان نه رهي جو محمد عربي جي قدمن ۾ قربان ڪيانس. مال سال سڀ ميڙي سيڙي رومال ۾ وجهي ٻڌي ڪري نبي وٽ آيو، پر هن گهر جي ڀترن تي به هٿڙو ڦيرايون آيو، هي اهو گهر اٿئو. منهنجا دوستو! صحابه وو صحابه ٿي، ڪي جن ڪي هر شب عيد هوتي ٿي. صحابه وو صحابه ٿي، ڪي جن ڪي هر شب عيد هوتي ٿي. فضل خدا ڪا ٿا، ڪي مصطفيٰ ڪي ديد هوتي ٿي. دعا آهي الله رب العزت منهنجي الفاظن کي قبول فرمائي وما علينا الا البلاغ.